Bienvenue sur ma chaîne YouTube. J'espère que la recette d'aujourd'hui vous plaira. مرحبا كنت دقما طافيو ان شاء الله هاي مدهقه الساقيه اكون يعجب. مرحبا بكم في قناتي وان شاء الله الوصفه تاع اليوم تعجبكم. Alors le plat تاع اليوم يسميوه الكتافيه. C'est un plat qui est très ancien, un plat algérien très ancien, principalement في السنتر, surtout في بليده. À la différence مع البرانيه c'est que هذا نواسيو فيه l'oignon, البصل والقرفه et le poivre noir. البرانيه la même préparation sauf que هي غير بالثوم والكرويه. Bien sûr نزيدوا لها شويه خل toujours باش نحو الزفران تاع les œufs. C'est un plat qui est très présentable et en plus même si c'est un plat ancestral, il est d'actualité. De la génération كامل يحبوا هاد les plats gratinés au four, le fromage et les œufs. Et donc je commence d'abord à dire les ingrédients en français. On va comme بالعربية. Alors on a besoin pour préparer ce plat, on a besoin d'oignons, de poulet, de cannelle, poivre noir, un peu d'huile, un peu de beurre, pois chiches. Et moi, je voulais lui donner aussi une petite saveur et couleur avec le safran authentique, hein, j'ai le colorant. Alors, واش نسحقوا كي تشوفوا هنايا عندي هذا السمن اللي نخدموا في الدار. نحط لكم لا روسيت. نسحقوا دي ريست دو بولا. كي تشوفوا انا عندي كل كي ندوزين يقعد لي شويه نحي une petite cuisse, un petit pilon du blanc de poulet. Donc نسحقوا الدجاج، البصل، عود القرفه، الفلفل الكحل، الملح، الزيت، شويه سمن، حميصه. ونسحقوا انا نحب شويه اللون تاعو، الذوق تاع الزعفران الحر، 4 ولا 5 شعيرات تاع الزعفران. سي تو. وابخي نوريلكم كاع كيفاش اون بريبار الاخر تاعو لومليت اي لو غاتو اون لوي ميم. الوغ نحمروا البصل تاعنا بيان سور. نحمروا البصل تاعنا مع الدجاج. faut bien laisser mijoter هاد لو بلا. c'est ce qui lui donne la saveur ديالو. يعني كي تخلوا الدجاج تاعكم والبصل يتحمروا يتقلاو بلا عقل، داك لونيون تعرفوا تولي فريمون واسمو فوندونت كونفيت et c'est extraordinaire. C'est ce qui donne le goût. Il est درنا هكذاك ما tout de suite la saveur elle est pas pareille du tout. دونك هنا راكم تشوفوا لو سافران خليته بليتو بشويه ما سخون باش يتلقلقوا، مي هذا سي فاكولتاتيف. كاين اللي ما يحبوش، كاين اللي ما عندوش، سي كوم فو فولي. هنا on va faire revenir juste nos oignons avec le poulet. راكم تشوفوا هنا هاد لو بلا ميم ما يحبوش بزاف الدراري. الدجاج تاعي كي شاري ما يحبوش بزاف لي بلا تراديسيونيل تاع زمان وكامل. نقول لك مي هذا كي نحطوه لهم نقول لكم سي فريمون لا باغار باسكو ما ينقيو الدجاج ما ريان دو تو، كلش غير بلع الذوق وصرت سي تو. دونك هنا on fait bien revenir. نزيدو عود القرفه pour avoir une sauce une belle sauce. ما ديروش القرفه en poudre, ça risque de la couleur elle va brunir un petit peu. à la limite كي ديروا الأومليت هذيك تقدروا تزيدوا لها شويه تاع القرفه en poudre pour rehausser le goût تاع la cannelle. دونك ابري ما وريتلكمش لي زانغريديون، ما ابري نسحقوا البيض، نسحقوا لا شابلور، نسحقوا لو فروماج، ونسحقوا شويه خل بور بريباري. شوفوا خليت فريمون الدجاج تاعي تميجوطه مع البصل كيما حب الحال. ومن بعد نمرقوا. دابور نرمي الزعفران ديالي اللي قلت لكم فاكولتاتيف با فورسيمون اوتيل مي لا سافور تاعو نحبو. ونمرقوا بشويه ما سخون. tenez compte de l'omelette après. نسحقوا لها شويه تاع لا صوص باش ما تجيناش شويه ناشفه. نضرموا الحميصه تاعنا. انا الحميصه توجور نطيبها قبل ما ندوزن هكذا باش ما تقعدش اون سي جامي. وسورتو الملح باش نقدر نملح كيما حبيت. هنا خليت الدجاج تاعي طاب ابرد. لو بولي لا غوفرادي جو ديزوس كامل مون بولي. نحي كاع هذوك لي بو. نحكم les œufs, la quantité c'est pour 4 personnes. Donc il faut compter environ un œuf par personne. Mais pour un plat normal, يعني 1 kg de poulet, il faut compter 6 œufs. C'est حبات بيض. هنا نحكموا 4 œufs. ومن بعد نزيدوا une cuillère à soupe نتاع le vinaigre. Ça c'est juste pour enlever هذاك l'odeur تاع l'œuf qu'on n'aime pas beaucoup. زفارة تاع الوسمو. و c'est très bon pour la préparation aussi. Donc
هنا نضربوهم هكذا. ensuite نحكموا لا شابلور. انا لا شابلور تاعي فيها لا لوفور. سي اون شابلور بور بانور. تحكموا 3 à 4 كويير. على هنا درت 4 جاتني شويه ناشفه بصح زدت لها شويه مرقه من الفوق. تحكموا 3 ولا 4. ما نعرفلهاش سي لا بروميير فوا كو جاشتي هاد لا شابلور دونك جو بريفير être honnête avec vous. Il vaut mieux commencer par 3. يا اخي environ une cuillère pas trop remplie par œuf de chapelure. نزيد شويه جوز الطيب. انا نحب شويه جوز الطيب كي يكونوا هكذا دي غراتان اي تو ويكونوا ان بو دو فروماج. شوفوا هنا جي ميم با بوزوان دو بوري مي مول. انا هادو نعرف لهم ما يلصقوش. نتوما تحبوا فو فيغي فو بوري فو مول. نحكموا هذاك البولي تاعنا نحينا له كاع هذيك الجلده لا بو ومليحه. ما نحبهاش غير بلي بلون باسكو مع البلون يجي شويه ناشف. مليح كي يكون ان بو لا كويس اوسي. دونك راكو تشوفوا نحي شويه كامل من لا صوص. je commence à garnir mes fonds de plat. Donc هاد لا بريباراسيون تقدروا تواسوها aussi في ان بلا ان غران بلا. انا قلت لكم في رمضان اللي نحب نواسيه هكذا ندير نقسول فيه دي تروك صغار هكذا باش شاكان سا كونتيتي. سينو اون طون نورمال ندير القازان مع الجيش الانكشاري تاعي ما ينفع غير القازان هكذا. ومن بعد نجوزو نحكمو دو فروماج. الوغ كاين اللي يحبوا لو فروماج. هو نورمالمون لا روسيت تعملي الغرويير. انا الغرويير نجيني شويه ناشف. نتوما اون فونكسيون دو فو غو. هذا يجي فوندون لداخل. تحبوا ديروا الغرويير واسو الغرويير. نديروا لو فروماج ومن بعد نجوزو بيان سور نمرقو. on va prendre un peu de sauce. l'idéal c'est de filtrer votre sauce. صفوها يا اخي رموا كامل هذاك البصل لداخل لومليت ديالكم ومن بعد ميهو شويه. هنا راكم تشوفوا درت انفيرون 2 لوش اي دمي. تجيكم شويه جاريه معليش باش يجيكم البلا تاعكم خفيف. الا جا بزاف كومباكت شغل سان غاتو. سوسي دي شاكان سي غو. كاين اللي يحبوه كمان كيك بوركوا با. انا هاني جاوني سوا بور 4 بيرسون. l'équivalent de un œuf à une portion de fromage. انا شويه ماشي une portion راكم تشوفوا une portion et demie de fromage. ونديروه دوكا هذاك شويه اللي قعد بون نحيو كاع داك البصل. هذاك الشويه اللي قعد نسربيه ومن بعدك بور شاك بورسيون نديروه 180 باردون نديروه 180. شوفوا كيفاش لو غاتو. نتوما تقدروا تزيدوا شويه لا لوفور لداخل باسكو لا شابلور تاعي فيها لا لوفور. شوفوا كيفاش خرج لي الله يبارك. خرج يشهي فريمون تري تري بون. سي دي ريست هادو. لا سالاد سي ان ريست كو جو ني با اسيزوني. نقطع شويه خيار هكذا وكامل سالاد ميديتيرانيين. غير لو لوندومان اللي جلا او مومون دو سيرفير جلا سيزون. شوفوا دوكا سي اكستريمون بون باسكو يا بوكو دونيون مع هذاك شويه تاع الخل. تشموا هذاك الخل شويه والقرفه لا موسكاد. هاكو تشوفوا نسربيه بشويه مرقه. اللي يجيه ناشف يزيد له المرقه. J'espère عجبكم. Franchement, n'hésitez pas à l'essayer parce que même les enfants, ils adhèrent à ce plat pendant le mois de Ramadan. Tous les mois, enfin tout le temps, hein. أنا يموتوا عليه. حنا نقولوا له انا في الدار دريري ما يقولوش الكتافيه ما نقولوش يقولوا له البرانيه. سوف البرانيه بالثوم والكرويه باسكو سينون جو في heurter la sensibilité de certains puritains. Allez, نقول لكم صحه فطوركم. Merci beaucoup d'avoir suivi la recette. J'espère que vous allez voilà la refaire ان شاء الله وتنجحوا فيها. وكما ما نقول لكم توجور الله يكبر شانكم ويعلي مقامكم. صحه فطوركم et à demain pour une autre recette.